الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر. الله أكبر. تكبيریں کہنی ہے. تکبیریں کہنی کا سب. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الله أكبر. ٹھیک ہو گیا. الله أكبر. 6 ضائع تکبیر ہوتی ہے نا, 3 پہلے پڑھنے کی بھول گیا نا. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. مائک میں بتایا کہ خطبہ سنیں. مائک میں بتائیں نا. ان کو بتایا خطبہ سن کے جائیں. تکبیرات پڑھے. تکبیرات پڑھیں. تکبیرات. تکبیرات. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. الله أكبر ولله الحمد. سجدہ صاحب ہو گیا. ہاں ٹھیک ہے. تکبیرات پڑھیں. تکبیرات پڑھیں اور خطبہ پڑھیں. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمد الشاكرين. الحمد لله كما حمده الحامدون والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين ماهي الذنوب والخطايا والوسيلتنا في الدارين جد الحسن والحسين نبينا وحبيبنا وشفيعنا وغوثنا وغياثنا
ومغيثنا وأولنا ومعيننا ووكيلنا وكفيلنا سيدنا ومولانا وملجانا ومأوانا محمد رسول الله رب العالمين وعلى آله وأصحابه وأزواجه أمهات المؤمنين وعلينا معهم يا أرحم الراحمين. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أما بعد فيا أيها المؤمنون رحمنا ورحمكم الله، اعلموا أن يومكم هذا يوم عظيم، يوم يتجلى فيه ربكم باسمه الكريم ويغفر للصائمين. ألا وإن نبيكم صلى الله عليه وسلم قد أوجب على صاحب النساء صدقة الفطر وإنها لطهارة لصيامكم فأدوها تجربة بها أنفسكم تقبلها الله والصيام منا ومن أهل الإسلام. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. يا أيها المؤمنون أوصيكم ونفسي بتقوى الله عز وجل في السر والإعلان، واذكروا الله عند كل شجر والإعلان، واذكروا الله عند كل شجر وحجر، واعلموا أن الله ليس بغافل عما تعملون واقتطعوا سنن سيد المرسلين. وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت إنه لا يعز من عاديت يا ذا الجلال والإكرام. اللهم يا عالم الخفيات ويا قاضي الحاجات اغفر للمسلمين والمسلمات الأحياء منه والأموات إنك سميع قريب مجيب الدعوات. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداء الدين يا رب العالمين. اللهم تقبل دعانا وصلاتنا وصيامنا وقيامنا واذكارنا وقراءة القرآن الكريم يا ذا الجلال والإكرام. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين या इलाहुल आलमीन। हमने नमाज ईद अदा की, इसमें गलती कोताही होगी सरकार दो आलम सद का माफ़ फरमा, इसको भी बुलंद बाग में सिर्फ कबूल अता फरमा। या जिन अहबाब ने ईद पढ़ी या उनकी कबूल और मंजूर फरमा। या इलाहुल आलमीन पाकिस्तान के हाल पर कलमा फरमा, पाकिस्तान के रहने वालों पर कलमा फजल फरमा। या इलाहुल आलमीन पाकिस्तान में इस्लाम का बोलबाला फरमा, दुश्मन का मुँह काला फरमा, दुश्मन इस्लाम को निस्वर नाकाम फरमा। या इलाहुल आलमीन इमरान खान को या सेहत वाली शान वाली ज़िंदगी अता फरमा। या इलाहुल आलमीन या अल्लाह हम सबको गुनाहों से बचने की तौफीक अता फरमा। हम सबको हज बैतुल्लाह की सआदत नसीब फरमा, बार बार गुंबद खजरा की ज़ियारत नसीब फरमा। या अल्लाह वो दाई है रियासत मदीना की, या अल्लाह उनको रियासत मदीना बनाने की तौफीक अता फरमा, उनको खैर लंबी जिंदगी दराज़ी उम्र ज़िंदगी अता फरमा, उम्र खिज़री अता फरमा। या अल्लाह उम्र खिज़री अता फरमा। या अल्लाह जितने भी कारकुनान दूर दूर से आए पैदा फरमा, कामयाबी अता फरमा। या अल्लाह जितने मुस्लिम बीमार हैं सब जहाँ जहाँ भी बीमार सब कुछ अमला मुस्बिर अता फरमा। रब्बना तक़ब्बल इन्नका अंतस समीउल अलीम इन्नका अंतत तव्वाबुर रहीम।
اللهم صل على نبينا وحبيبنا محمد ولا تدع لنا في مقامنا هذا ذنبا إلا فرجته ولا دينا إلا قضيته ولا مريضا إلا شفيته ولا ضالا إلا هديته ولا ميتا إلا رحمته ولا مظلوما إلا نصرته يا رب العالمين يا رب العالمين. ربنا اتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير.